هاي. يدور دوره كاملة. 1 2 3 بديت. ميرو شوف. I belong to you. I belong to you. Do just what you want. You're the one I trust. رانا في نهر الأردن. في هذا المكان. Non, c'est malheureux mais what to do. Alors هنايا من جهة من هيك فلسطين المحتلة من طرف إسرائيل، وإسرائيليين مقابليننا. شوفوا هو أخي فلسطيني. أهلين عمار، الله يحررها إن شاء الله. ان شاء الله. إن شاء الله بتحرر. ان شاء الله. إن شاء الله يا رب، إن شاء الله. هذا هو النهر، هذا هو نهر الأردن. في هي كمان على فلسطين، إن شاء الله راح نتعلق على فلسطين يا رب. وش عجبك فيها؟ جهلوا اللي جهلوا فني، نعطيهم عيني نشوفوا بيها. اليوم دوك حنديرو diving. خرجنا في ال bateau magnifique، la vue هايلة. أنا في البحر الأحمر، ومصر منا، فلسطين محتلة منا، والأردن منا. إيه voilà، دوك حنديرو diving وعندنا 4 سوايع في البابور، عندنا بزاف des activités. إيه هكا هاو كما نقولوا توانسة. Je m'appelle Omar. Comment tu t'appelles? Je m'appelle أميرة. Je m'appelle Rami. Voilà, oui. Nice to meet you. Non, enchanté. Enchanté. Ravi de faire ta connaissance. Comment هذه بزاف صعيبة، راح له بالعقل. Comment allez-vous? Ça va, merci. Comment allez-vous? Ça va, merci. بس الكل يطلع عليا. Comment allez-vous? توما يعني. Eh, Soit quel âge as-tu? عربي. Quel âge as-tu? Quel âge as-tu? كم عمرك؟ يعني تو. كم عمرك؟ Espagnol. Âge. كم عمرك؟ Yes. Age. كيف نقول 24؟ 24. 24. 24 ans. 24 ans. Yeah! قم بالليل قم بالصبح، انا قم بالليل قم بالصبح. ده معانا من عظم أحبط. مرحبا مرحبا، معاكم المذيع عمر. احكي لنا عن مع تجربتك. الدوحة، اسأل الدوحة. احكي لنا عن تجربتك بالعقبة وانك شفت ازاي حدود حاسس فلسطين. كويس معنا؟ ماشي اللي احنا شفناه. ما فهمتش. ممكن بالعربي؟ ممكن عربي please؟ شفناهم البارح. شفناهم بقى اليوم جهة ثانية. لا اليوم شوف شفناهم متلاصقين معنا. كل يوم تجيبونا من فلسطين. كل يوم من زاوية. على الأردن كل يوم تشوفوا فلسطين من باب. كل يوم côté. طيب معلش يا توحة، كلمنا عن تجربتك الأولى بالأردن. حلوة بزاف. الأولى في الأردن. احكي لنا عن جربت، أنا حاب نرقد. شباب ممكن. هاي توحة. تجربة وش شو حبيت في الأردن؟ شو حبيت؟ حبيت الصحراء. حبيت لا لا النجوم. النجوم. والله صح حاجة النجوم، صح النجوم. صفى للنجوم. احكي لنا عن تجربتك في السياقة في أرجاء القاهرة. ايه بعثت لك صورتك. صرت في الرمل ولا؟ جربت؟ أنا لا. ما جربتش لا. بتسوق هي السيارة بتعمل تعمل زلق زلاق. اي والله زلق زلاق. تعمل مرملاصي. احكي لنا عن تجربة دلوقتي لما تغطس، شعورك ايه؟ بعد ما تغطس والجرح راح نجاوبك. معلش واحدة ثانية. كم عندك لازم تحبي طيب بس حطيها على جنب هنا عشان ايه ما تقعش منك. سيبوا معايا. طلعني بقى الحاجات دي. اول حاجة. قديش هيعطوها؟ قفزنا لانه كانوا يعتقدوا انه الفوق هنا كانوا يخبوا الذهب تاعهم وكامل. بعد العلماء الاثار كي نبشوا كلش ما لقاو والو، قال لك لا لا. المهم you can never know. mais هاي ديك الرواية ومازال كاينه قوجه. تاعي، اسمي وين؟ اسمي هون، اسمي مكتوب، اسمي مكتوب. هذا عمر. انت الفوتو عليك، الفوتو عليك، انت الفوتو عليك، على فيديو عليك. خلص. يلا يلا، راح امان اعمل تصويره، ايتي امان اعمل تصويره. اعمل لي، تعيش يعيشك ولدي، يعيش بابا. امانه تعملي لي تصويره، اميره اعملي لي تصويره. هنا حنتعشاو ابو عمر، هنا العشاء. This is the dinner.